Îsa kin yazı kirî dibe Xwedayê Îslamê derewcî ye. Diza kin. Ava. Di Kurdê Quranê zikirî. Erê. Suret Vo çi Quran dara vo çi kirî çi kirî çi başe ya ko bîrim dake bîrim. Vak vak bixwîne. Ya bîrim dake ma ez royf dert kam tava camîd nemo. Derke bîrim dake. Çi bî çi bî? Telefone wala ji derd kam dibe derxe min toqê dinim ez bes kamera bigere rawanım mikin kun cam ter. Do cam nagdar lurte. Do cam ez derd kevim fehm nakir tevo Qur'anan çi yekî çi xwe. Cezaka. Suret Amran 54. De bes sakin ala tebi yak estağfur. Kok 54 tamam. Tamam. ومكروا ومكر ومكر الله ومكروا ومكر الماكرين ومكروا ومكر الله والله خير الماكرين. لكن خذيت مكورة. مكور معناه مكور شيء مرة بيجي. مكر يعني أظن شرحتك مكار تكون عارف قدر بحسكي مكار يعني شخصك رينشتي نوفيتا تشيا يوزكري فاضل فاضل از فاضل حواله هون لام از مکارم از ساکم فاضل چه کاری دکه از خطا که چکم از که چاوا فاضل دفرتو بشکینم از که چاوا لفداره فاضل بکورته ورکم از که ولو مکار بم وانو كي يعني خطا بيس اشتارا چکم انو تا گرکم بکوجم تا بشکینم وانو كي وخدای تاجي ولو بيسه. الخبث والخديعة والحية. الشيطان خبيث. خبيث. ايوه خدای تا دبجه از خبیثم. خبیثی کیه؟ شیطانه. دبجه از شیطانم. داله. ولك الو. وعملنا كوي.